تقاومو إيران نابي قصيو صحافي طلايو يامي ترجم أنغوسم تصفى مكايل يدس الرحات سايرس عبي منش رومي عد عمر خيام موقع سروا منقست الشاه هرمت لب شعاويان نقال كيدان إمام علي امنتي آسر محمد رزا بفلافي زودن زفانن آيات اللاويان محدر سوراويان رولا خماني أخباريت أشورا منشي سنفلت أتاويان مرآيا وحزة طباب مليئو زفاساسا قنن تاريخ زمنات زساقر سلطانه عبيت عنقوتات حسب تمولات زي منو عمريت نكيلاتات نوكلير محسن فاكيرا زادن فريدون أبيسان زفريت بوزحات نزي دفرو ماتماتيكس الرقاقلو وننتمطق أمرو زفترت أم ماتماتيكس نقصر حد عالمنا ميريام ميرزاكهاني زفريت نلوريت نوبل شيرين إبادين زولدت نعنقو تمارا ماريت سنه هو عالمنا أنوشه أنصاري نعالمنا زبركتت بدمس أمرواح زياميت قوغش كني زوردت عد قاسم سليماني عدي أحمد دين نجاد عد محمد جاباد عدي إبراهيم رعاسي أركيتكت درون فتاري درون شاهد تمارا ماريت نيوكلير سرحة سنتغي أهجر ميسايل كماري تيرانيوم بحانت لبق التحسب دمنيات خارخاريت أعراب نمعراويان زيت سجد ونانيت نحن حبون فارس عباي إيران اتعباي تودق الله يبهال الله برقص تتسقون تهلو تخون اتي أبقزي شحن شعاتة ميتن سبعان شعاتنيو اتبوتا دما بيرسيبوليس أبتا مدر ترائي زي فلت عبد قسكونه كاب تهران 11 كيلومتر رحيقات تركب بيرسيبوليس أزيع فحفح بلد سأتن شرن أبزبلا مدربدا نناي 3 معالت وراي $100 مليون كنسنسن كله تعذبت سفوت أرطراي زي كونس اتبرخاون بشامباني فرنسا رسرسه شمونتتن مقبت تقريبو زبال عسانه بوزحات مراحت هاقرات اب بيرسيبوليس ترخيبهم صواء بيرسيبوليس العلوم برچقو ما قاچو عبو نقوس سايرس تذكره مبال كل تشحن 500 عامة لدت مسرتا فارس بدمكت تخبره نناي صباح إيران ون مسرت تنبره ندمكت اتمدلاو كاب أوروبا زمتع 50,000 حزبت حزورت عواف صباح بتصنبل نتهارور متصوار سئنان فقودو انا ودقا حلقا قناي ملكي كتر وطا اتتصنبل سمع إيراناويان قوهايو أعزم زمن تقطعون آداوم نابتو نقوسا ملكتا كابتو ملكوع محمد رزان العلي نسدتنيا آيات الله مسمع جمرو دحرناي وحدات عمتات تمتم سوراويان تقالست آيات الله روح الله تعاويتهم نابيت منقستاتو نقوساو سرعات نحنساب نحوارون حمد تدبيه دحرقت اوانتي اب إيران كل نجر اب تحت آيات الله كونه حقي شيامن أورادن ديانو بوليس تهاجر قالوا كخون توسنه دعلواي مراحي هايمانوتن بوليتيكان ملكت ملكوتاو مراحي إيران آيات الله كونه آيات الله خميني أبلعو كل زحادره زفراح زغبر مليونات نعو خبلو نزاهي وتم زي بقولو نعو خبلو زي كأل زخقلو كان عند فرنيلكا زي تمت كونه عالم جن كل جزية خمسة لخاين زدل خاين كتنبر زي تفكر بمخانا إنه لومي تنايات الله زحل غازنا برا لسان إيرانويان كأن أن تغير الله موت نايات الله كاميني موت نتشوق أنت خبلا يسمع الله بقالع عبد دبايات وطين برقص كسابات دبايات نمسح بزح حمامات تصاويرين
ቅድሚ 3 ዓመታት ጽብቕቲ ዕምባባ ጓል 22 ዓመት ማሻህ ኣማኒ ጸጉሩ ብስርዓት ኣይተሸፈንክን ተባሂላ ክትግረፍን ከላ ኣብ ቤት ማሕቡስ ተሳቂያ ክትመውትን ከላ እቲ ስቃይቲ ናይ መና ጥራይ ነበረን ሚልዮናት ኢራናውያን ምስ ኣሓሚሞምን ተሳቂዮምን ናብ ኣደባባይ ወጹ መሰል ደቂ ኣንስትዮ የገድሰና እዩ ሰብኣዊ መሰል ይግባአና እዩ ተሓታትነት ይስፈን ብምባል ነቲ ስርዓት መልእኽቲ ኣመሓላለፉ እቲ መልሲ ግን ተወሳኺ በትሪ ተወሳኺ ማእሰርትን መቕተልትን ነይሩ ካብ ኩሉ ዝበኣሰ መጸ ዝሓለፈ ወርሒ ሰነ ኣብ ዝነበረ ኩናት 12 መዓልቲ ኢራን ብመጥቃዕቲ እስራኤል ብሉጻት ኣዘዝቲ ሰራዊታን ስነፍልጠተኛታታን ሰኣነት ከቢድ ዋጋ ዝኸፈለትሉ ትካል ኒኩሌር ተሃረመ ነፈርቲ ኩናት እስራኤል መኒኽን ዝብል ዘይብለን ኣብ ሰማያት ኩዳ ዓረዛ ኣኹዲደን ተቋጻጽየን ዜጋታታ ብሕፍረት ኣብ ጽፍሮም ኣተው ዝወደበቶም እንቅስቃስ ኣብያ ማለት ኣክሲስ ኦፍ ሬዚስታንስ ፈርከሽከሽ በለ ባሽር አልአሳድ ናብ ሩስያ ፈርጠጠ ሓሰን ነስረላህ ተቐንጸለ ተሄራን ኣብ ጥራይ ጎልጎል ንበይና ተረፈት ፈጣሩን ብርግጽ ጨከነላ ያትመስል ንልዕ 4 ዓመታት ተራእዩ ዘይፈልጥ ድርቂ ተኸሲቱ ዝናብ ጠፊኡ ዝነበረ ማይ ተሓንኪኹ ተሄራን ብጽምእ ማይ ተሳቀየት እገዳ ብልሽውናን ጉዕዝያ ሰራርሓን ንቁጠባኣ ካብ ዝኸፍአ ናብቲ ዝበኣሰ ሰጋግሮ ባኒ ንኢራናውያን ብርቂ ኾነ ኣቕሚ ባጤራኣ ትሕቲ ወረቐት ኮይኑ ዋላ ሓንቲ ዘይገዝእ ኮነ ስለዚ ኢራናውያን ሓተቱ መሰል ጠፊኡ ባኒ ተሳኢኑ ምንባር ካብ ዘይከኣልና ድሕሪ ሕጂ እንታይ ከይተርፈና ብምባል ኣዕዘምዘሙ ፍርሒ ተሳዕረ ፈለማ እቶም ቀንዲ እሙናት ደገፍትን ዝተባህሉ ዓበይቲ ንግዳውያን ትካላት ዝውንኑ ባዛሪታት ተኣኪቦም ይበሉ ተማሃሮ ሰዓብዎም ኢራን ብምልእታ ብተቃውሞ ብሓንቲ እግራ ደው በለት ልዑል ተቃውሞ ኣብ ኩሉ ግዛኣታት ተጓሃረ ብሓባር ይዓክል በላ ኣብዚ ተቃውሞ ደም ፈሰሰ ቁጽሪ ሞቲ ኣብ ሙሳኽ ይርከብ ሆስፒታላት ብቁስላት መሊአን ኣለዋ ኣያቶላ ኻሜኒ ኣብ ቅድሚ ካሜራ ቀሪቡ ዋ በለ ነቶም ሰልፈኛታት ዕሱባት ሓያላት ወጻኢት ብምባል ኮነኖም ተሪር ስጉምቲ ከም ዝወስድ ኣፈራርሐ እቲ ፈኸራ ዝሰርሐ ይመስልን ብርግጽ ተሳትፎ ሓይልታት ወጻኢ ትሕቲ ዜሮ እዩ ዋላ እኳ እንተዘይተባህለ ምንጭ ናይ ዝኹሉ ስቃይን ተቃውሞን ግን እቲ ስርዓት እዩ ትዕግስቲ ወዲ ሰብ መወዳእታ ስለ ዘለዎ ሕሰም ኢራናውያን መሊኡ ብምፍሳሱ ዝገንፈለ እዩ ዝመስል ስለዚኦም ነቲ ዘይድፈር ደፊሮም ኣብ ኣደባባያት ብምውፃእ ሞት ንኣያተላህ ዝብሉ ዘለዉ ስእልታቱ ብሓው ዘቃጽሉ ዘለውን ሓደ መራሒ ታክሲ ኢራናዊ ንአልጀዚራ ሕጂ ብዛዕባ ፍልስጤም ውያ ይብልን እየ ጉዳይ ሊባኖስ ጉዳይ ኣይኮነን ብዛዕባ ካልኦት ንምዝራብ እኮ ፈለማ ኣነ ክህሉለኒ ንሕና ኢራናውያን እኮ ክነብር ኣይከኣልናን ብምባል ነቲ ሓቂ ደርጊሕዎ ድሕሪ መጮይቲ ፕሬዚደንት ቬንዙዌላ ነበር ኒኮላስ ማዱሮ ኣቓልቦ ዶናልድ ትራምፕ ናብ ኢራን ዘበለ እዩ ዝመስል ስጉምቲ ንምውሳድ ይሓስበሉ ከም ዘሎ ብወግዒ ተዛሪቡሎ ማርኮ ሩቢዮ ነቶም ሰልፈኛታት ጀጋኑ ኣጆኹም በርትዑ ብምባል መልእኽቲ ኣመሓላሊፉሎ ቤንያሚን ናታንያሁን መወዳእታ ናይ ዝተቃውሞ ንምምዕራግ ድልዋቲና ኢሉሎ ኣብ 1979 ዓመተ ምህረት ዝበረቐት ፀሓይ ኣያቶላ ካሚኒ ተዓርብ ዘላ ይመስል ኣሎ እቲ ስርዓት እውን ኣሪጉን ቋንቁንን እዩ ህዝቢ ዕቂልዎ ተወዲእዎ እዩ እስራኤልን ኣሜሪካን ብሓባር ኣብ ልዕለና ተሲአን ኣለዋ ዝብል ኣያቶላ ካሚኒ ህዝቡን ኣብ ልዕሊኡ ተሲእሎ ዋላ እኳ ብግቡእ ዝዓጠቐ ከባቢ 200,000 ሰውራውያን ሓለዋን ተለውዎ ህዝቢ ንፍርሒ ሓንሳብ እንተደኣ ስዒርዎ ዝኾነ ይኹን ሓይሊ ክመልሶ ኣይክእልን እዩ ብስራት ነፍቀርት ንባብ መጽሐፍቲ ኤርትራውያን ኣወጻእ ሃገር ኣበይ ክንረክብ ንኽእል ኢልኩም እትሽገሩ ሰባት ውሕዳት ኣይኮንኩምን ነዚ ፍታሕ ንምንዳይ ብዝተኻለ መጠን ኣብ ውሽጢ ሃገርና ወጻእን ዝሕተሙ መጽሐፍቲ ናብ ኣንበብቲ ንምቕራብ ንዝሓለፈ 8 ዓመታት ከይተሓለሉ ካብ ዝሰርሑ ትካላት ብቐዳምነት ዝስራዕ ሰማያት ምሕታምን ምክፋልን መጽሐፍቲ ኤርትራውያን እዮም ኣብ መርበብ ሓበሬታ ሰማያት.com ናብ ኣሜሪካ ካናዳን ሃገራት ኤሮጳን ዝለኣኹ ልዕሊ 450 ዓይነት መጽሕፍቲ ብኣሽሓት ቅድሓት ይርከቦም
ሰማያት መሸጣ መጽሐፍቲ መበቆላውያን መጽሐፍቲ ብናይ ትርጉም መጽሐፍቲ ተዋሒጦም ከይተርፉ ዘይተአደነ ጻዕሪ የካይድ مرأي ناي زخاء تاريخ هيوت حربنيا بونا ولد أب ولد مريم تكو يحدقو كيدانة كفلو عبد القادر كبيرة شيخ إبراهيم سلطان دكتور فتسوم قبر سلاسي تبقات أقاي إياسو أزماج برها قبر خيدان بلاتا كحساي مالو جنرال أمان عندهم برهانا بسلمات وزتز عمسلو لعل سلاسان حموشتن مبوك ألاوين متحف تحتيمو أب مكففال يركبالهم ሰማያት መሸጣ መጽሐፍቲ ዝርግሐ መጽሐፍትን ምድንፋዕ ንቕሓት ኤርትራውያን ክብን ምባልን ንኤርትራውያን ጸሐፍትን ደረስትን ምትባዕን ኣብ መላእ ዓለም ምስ ዝርከቡ ኣብ ምሻጥን ምክፍፋልን መጽሐፍቲ ኤርትራውያን ዝነጥፉ ውልቀ ሰባትን ትካላትን ተረዳዲኡ እናሰርሐ ንዕብየት ስነ ጽሑፍ ሃገርና መሪሕ ተራ ምጽዋት ይርከብ ናይ ቅድምን ሓድሽ መጽሐፍትን ምርካብ ምርጫኹም ኣብ ሕብራት መንግስታት ኣሜሪካ ንዝመደበሩ ሰማያት መሸጣ መጽሐፍቲ ይኹን ምርጫኹም ዘዳለኹም መበቆላው ጽሑፋት ብመልክዕ መጽሐፍ ናብ ኣንበብትን ምቕራብ ሰማያት ምሕታምን መክፋልን መጽሐፍትኹም ብዝደለኹም ዓይነት ወረቐትን ገበርን ብርትዓዋ ጋሕቲሙ ከረክበኩም ይኽእል ማኣስስ ጥራሕ صحفكم كإلا قنقا خحلفو حاجز أرتعتن ندف جبرن زسرحلكم كإلاتات أب مرخابون حاجز كنجبر نخل بصحنا بسرحنا كتعقبهم